وس وچ گزرے ہن، اوں ݙینہہ تے رات دا مُل پوسی۔ وے نہ بت وچ ساہ، وے نہ کوئی ہمراہ، تیکوں ول ہر ڳالھ دا مُل پوسی۔ جݙاں بند کفنی سجاد تھیوں، تیکوں ول اوقات دا مُل پوسی۔ وے جݙاں بند کفنی سجاد تھیوں۔ وے جݙاں رادھی ساری ڳال ٻیٹھی، اوں بیکار ثمر دا کیا بݨسی؟ بے وصلا تھی دے ٹال ݙینی، اے شام سحر دا کیا بݨسی؟ نہ ملک لحد وچ کم آوسی، نہ ملک لحد وچ کم آوسی، نہ کوئی خان قبر وچ کم آوسی، نہ کوئی زر عشرت دا سامان قبر وچ کم آوسی۔ رکھ دل وچ شوق تلاوت دا، قرآن قبر وچ کم آوسی۔ رکھ دل وچ شوق تلاوت دا، قرآن قبر وچ کم آوسی۔ قابل احترام بزرگو، دوستو، دعا ہے اللہ جتنے بیمار ہن، اللہ ساریاں کوں صحت عطا فرماوے۔ اللہ چاچے رانے محمد بلال دی بخشش فرماوے۔ اللہ اوندی قبر دے اُتے کروڑاں رحمتاں دا نزول فرماوے۔ حضرات محترم، جیڑھی میں تہاݙے سامݨے ہک آیات کریمہ تلاوت کیتے، ایندے وچ اللہ نے اپݨے بندیاں دی آزمائش اور امتحان دا ذکر فرمائے۔ اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمائے، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرمیندے، تہاݙا مال گھٹ تھی ونڄے، تہاݙی رڑھ نہ تھیوے، تہاݙے باغ دے وچ پھل نہ لڳے، تہاݙے رشتہ داراں دے وچوں کوئی بندہ، بھیݨیں بھراواں دے وچوں، ماں پیو دے وچوں کوئی بندہ ٹر ویندے، اللہ فرمیندے، جیڑھے لوگ میݙی رضا دے راضی رہندن، انہاں کوں خوشخبری سݨاؤ۔ اے اللہ دا ایک قانون قدرت ہے۔ اللہ اپݨیاں نیک بندیاں کوں مختلف آزمائش دے وچ مبتلا کر دے، انہاں دا امتحان گھندے۔ ݙیہدا اے ہے، کون میݙی ݙتی ہوئی آزمائش دے اُتے صبر کریندے، کون نہیں کریندا۔ جیڑھے لوگ ہر حال دے وچ اپݨے مالک دی رضا دے راضی رہندن، اللہ انہاں دیاں عظمتاں بلند کر ݙیندے۔ ہݨ آپاں اے ݙیہدے ہیں، اللہ اپݨے بندیاں کوں امتحان کیوں گھندے؟ جیڑھا گناہگار ہوندے، اللہ دی بھیجی ہوئی آزمائش تے صبر کریندے، اللہ اوکوں بخش ݙیندے۔ جیڑھا نیک ہوندے، اللہ دی بھیجی ہوئی آزمائش تے صبر کریندے، اللہ اوندے درجے بلند کر ݙیندے۔ جیویں جو اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمائے، لئن شکرتم لازیدنکم ولئن کفرتم ان عذابی لشدید۔ اللہ فرمیندے، اگر تساں میݙا شکر کریسو تاں میں تہاکوں نعمتاں زیادہ عطا کریساں، ناشکری کریسو تاں میݙا عذاب ٻہوں وݙا سخت ہے۔ یعنی اللہ فرمیندے، میݙے طرفوں تہاݙے کول کوئی مصیبت آ ونڄے، کوئی پریشانی آ ونڄے، تاں تساں میݙی رضا دے راضی رہندے وے، تاں میں مالک ہاں، میں وی راضی تھی وینا۔ انسان کوں چاہیدا ہے ہر حال دے وچ اپݨے مالک دی رضا دے راضی رہوے، کیونکہ ݙکھ وی اللہ دے طرفوں آندے، سکھ وی اللہ دے طرفوں آندے۔ جیویں جو اللہ نے قرآن پاک دے وچ ارشاد فرمائے، فَإِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، إِنَّ مَعَ الْعُسْرِ يُسْرًا، بے شک غمی دے بعد خوشی آندی ہے اور خوشی دے بعد غمی آندی ہے۔ اتھائیں میاں محمد صاحب رحمۃ اللہ علیہ کیا فرمیندن، مشکل پاوݨ والا آپ ہے تے آپ ہے حل کردا۔ مشکل پاوݨ والا آپ ہے تے آپ ہے حل کردا۔ مسلمانو، آؤ توجہ فرماؤ، اے مہینہ محرم الحرام دا ہے۔ امام حسین دے اُتے بڑیاں بڑیاں مصیبتاں گزرین۔ ساریاں کنوں پہلے آپ نے اپݨا وطن چھوڑے۔ توجہ ہے؟ کہیں دا دل اے نہیں چاہندا، اے نہیں آہدا میں اپݨے گھر کوں چھوڑاں۔ او مسلمانو، توجہ فرماؤ، آقا حسین اوں جا کوں چھوڑے، اوں جا کوں چھوڑے جتھاں سویلے شام فرشتے آندے ہن۔ روضہ رسول دی زیارت تے کیتے سویلے شام فرشتے آندے ہن۔ آقا حسین دا پاݨی وی بند کر ݙتا ڳیا۔ آپ نہ کوئی ہائے کیتونے، نہ کوئی التجا کیتونے، نہ کوئی درخواست کیتونے، کیونکہ آپ اے ڄاݨدے ہن، اللہ دا فرمان ہے، وَلَنَبْلُوَنَّكُمْ، میں ضرور ازمیساں۔ مسلمانو، اگر کوئی بیمار تھی ونڄے، اوندا علاج کیتا ویندے۔ اگر بیماری ودھ ونڄے، مریض کمزور تھی ونڄے، تاں اوکوں خون ݙتا ویندے۔ خون وی اوں بندے دا ݙتا ویندے جیندا گروپ مریض دے خون دے نال مل ونڄے۔ مسلمانو، جیڑھے ویلے دین اسلام بیمار تھی ڳئے، اللہ نے فرمائے، اے حسین، میکوں اپݨے دین کوں قائم رکھݨ دے کیتے تیرا 18 سال دا علی اکبر چاہیدا ہے۔ حسین نے عرض کیتے، یا اللہ، میں حاضر ہاں۔ اللہ نے فرمائے، اے حسین، میکوں اپݨے دین کوں قائم رکھݨ دے کیتے تیرے قاسم دا خون چاہیدا ہے۔ حسین نے عرض کیتے، یا اللہ، میں حاضر ہاں۔ اللہ نے فرمائے، اے حسین، میکوں اپݨے دین کوں قائم رکھݨ دے کیتے تیرے پتر، بھتریجے، بھݨیجے، بھراواں دا خون چاہیدا ہے۔ حسین نے عرض کیتے، یا اللہ، میں حاضر ہاں۔ اللہ نے فرمائے، اے حسین، میکوں اپݨے دین کوں قائم رکھݨ دے کیتے ہݨ تیرے خون دی ضرورت ہے۔ حسین نے عرض کیتے، یا اللہ، میں حاضر ہاں۔ اصل دے وچ میدان کربلا دے وچ اللہ حسین دیاں جاناں خرید کریندا پئے، حسین جنت دے بدلے اپݨیاں جاناں ݙیندا پئے۔ او قرآن سݨو، إن الله اشترى من المؤمنين أنفسهم وأموالهم بأن لهم الجنة۔ بے شک اللہ جنت دے بدلے مومنین دا جاناں اور انہاں دے مالاں دا خرید ہے۔ امام حسین کلمہ دا نام بلند کرݨ دے کیتے دشمن دے اڳوں اپݨا سر ننھے جھکایا، نہ اوندے کوں ݙرین، نہ خوف زدہ تھین۔ کلمہ دا ناں بلند کرݨ دے کیتے دشمن دے اڳوں اپݨا سر ننھے جھکایا۔ او مسلمانو، علی اصغر دی شہادت سݨو۔ کون علی اصغر؟ 6 مہینے دا علی اصغر، امام حسین دا لخت جگر، شہر بانو دا نور نظر۔ 6 مہینے دا علی اصغر بکھ تریہہ دے کنوں بے تاب ہے۔ امام حسین خیمے دے وچ تشریف فرما ڳن۔ علی اصغر نے اکھ کھولی اے، سامݨے بابے دا چہرہ نظر آئے، پاݨی منگے۔ مسلمانو، اوں ویلے پاݨی دا نام نشان کینی، حتیٰ کہ ماں دا کھیر وی خشک تھی چکے۔ جیڑھے ویلے علی اصغر نے پاݨی منگے، علی اصغر دی ماں امام حسین دی خدمت وچ عرض کیتی ہے، میرے آقا، سارے شہید تھی ڳن، میں کوئی شکوہ شکایت نہیں کیتا۔ اللہ دی رضا دی خاطر میرے آقا، 18 سال دا علی اکبر اپݨی جوانی لٹا ڳئے، قاسم نانے دے دین دے اُتے اپݨی جان ݙے ڳئے، عباس علمدار اپݨے بازو قلم کروا کے شہید تھی ڳئے، بلکہ سارے عزیز و اقارب اپݨیاں اپݨیاں جاناں نذرانہ پیش کر ڳن۔ میرے آقا، میں کوئی مطالبہ نہیں کیتا۔ ایں ٻال دی حالت نازک تھیندی ویندی ہے۔ اے مہکدا ہوا پھل کملاندا ویندے۔ ایں ٻال کوں چا ونڄو، انہاں دشمن دے کولوں، انہاں دشمناں کولوں چا ونڄو، متاں پاݨی دے چند قطرے مل پوون۔ جیڑھے ویلے شہر بانو اے عرض کیتی ہے، امام حسین فرمیندن، شہر بانو، میں ڄاݨداں توں نوشیرہ بادشاہ دی پوتری ہئیں، ریشمی بستر تے سمݨ والی ہئیں، محلات دے وچ رہݨ والی ہئیں۔ حسین ساری زندگی تیرے سارے خواہشات پورے کیتن، لیکن اڄ حسین اصغر دے پاݨی منگݨ دے کیتے مجبور ہے۔ مسلمانو، جیڑھے ویلے شہر بانو بار بار اے آرزو کیتے، امام حسین فرمین، شہر بانو، توں بار بار اے آرزو کریندی پئیں، میں اپݨے لخت جگر کوں چا وینداں، میکوں پتہ انہاں ظالماں کنوں پاݨی تاں نہیں ملݨا۔ امام حسین علی اصغر کوں اپݨے سینے دے نال لائے دشمن والے پاسے روانہ تھن۔ جیڑھے ویلے اتھاں پہنچن، آپ فرمینن، اے ظالمو، اے ظالمو، یزید دی حکومت تسلیم نہیں کیتی تاں میں نہیں کیتی۔ ایں ٻال دا کیا قصور ہے؟ اے ٻال نہ کہیں دی بیعت کوں ڄاݨدے۔ ایں ٻال کوں پاݨی دے چند قطرے مل پوون، میں انہاں دے بدلے اپݨے نانا مصطفیٰ دے کنوں کوثر دے جام تہاکوں گھن ݙیساں۔ بدلے پاݨی دے ہرمل نے تیر مارے۔ امام حسین دے علی اصغر دے حلق کوں چریندا ہویا تیر امام حسین دے بازو دے وچ پوتا ڳئے۔ امام حسین نے تیر کوں چھکے۔ علی اصغر نے تڑپ تے اپݨی جان ݙے ݙتی ہے۔ مسلمانو، امام حسین علی اصغر کوں اپݨے سینے دے نال ٻیٹھ لائے۔ مسلمانو، عرباں دا اولاد والا ٻیٹھے۔ امام حسین جیڑھے ویلے اپݨے سینے دے نال لائے علی اصغر کوں تے واپس ولین، خیمے آلیاں ݙٹھے۔ پچھدن سئیں پاݨی مل ڳئے؟ پچھدن سئیں پاݨی مل ڳئے؟ آپ نے فرمایا، پاݨی تاں نہیں ملیا، لیکن حوض کوثر دے مہمان بݨ آئے۔ پاݨی تاں نہیں ملیا، لیکن حوض کوثر دے مہمان بݨ آئے۔ جیڑھے ویلے سارے شہید تھی ڳئے، جیویں سئیں ختم دا سامان تھی ڳئے، ختم the time تھی ڳئے، تساں آپ ݙیکھ گھنسو۔ مسلمانو، او توجہ فرماؤ، جیڑھے ویلے سارے شہید تھی ڳئے، کلا حسین آ بچے۔ ٻہہ ونڄو، 5 منٹ چلو۔ کلا حسین آ بچے۔ ترائے ݙینہہ دا بکھا پیاسا ہے۔ انہاں ظالماں تیراں اور تلواراں دی بارش کیتی ہے۔ امام حسین زمین تے آئے۔ شمر لعین آ تے آپ دے سینے تے ٻہہ ڳئے۔ آپ نے فرمایا، اے ظالما، ذرا ہٹ ونڄ، میکوں نماز تاں ادا کرݨ ݙے۔ توجہ ہے؟ امام حسین، ݙیکھو تلواراں دے سائے دے وی۔ آپ نے فرمایا، اے ظالما، ذرا ہٹ ونڄ، میکوں نماز تاں ادا کرݨ ݙے۔ امام حسین نے نماز نیتی ہے، شمر لعین تلوار ماری ہے، آپ دا سر تن کنوں جدا کر ݙتے۔ میں آہداں کہیں یار کوں ݙٹھا، غار دے وچ ݙٹھا، کہیں یار کوں ݙٹھا، در و دیوار دے وچ ݙٹھا، آقائے حسین تلوار دی دھار دے وچ ݙٹھا۔ امام حسین نماز دا آخری سجدہ کردے، دنیا والیاں کوں ݙسا ݙتے، نہ مسجد میں، نہ مندر میں، نہ بیت اللہ کی دیواروں کے سائے میں نماز عشق ادا ہوتی ہے، تلواروں کے سائے میں۔ مسلمانو، جیڑھے ویلے امام حسین شہید تھین، انہاں ظالماں آپ دے سر اقدس کوں نیزے دی نوک دے اتے چڑھا ݙتے۔ ساریاں یزیداں نے ݙٹھے، امام حسین نیزے دی نوک دے اتے قرآن پڑھدا آندے، یاسین والقرآن الحکیم، انک لمن المرسلین علی صراط مستقیم۔ پڑھو ہر دم درود اس پر، شجاعت ہو تو ایسی ہو۔ علی بابا نبی نانا، شرافت ہو تو ایسی ہو۔ سر نیزے پہ حضرت نے سنایا یوں کلام اللہ، پیغمبر بھی ہوئے حیران، تلاوت ہو تو ایسی ہو۔ مسلمانو، اللہ بے نیاز ہے، جیندے کولوں چاہے امتحان گھنے۔ او قہار بھی ہے، جبار بھی ہے۔ کݙہیں مدینے دے ڳلیاں دے وچ پھرویندے، کݙہیں نبی دے مونڈھیاں دے اتے سوار کرویندے، کݙہیں نیزے دی نوک دے اتے چڑھویندے۔ مسلمانو، ایݙوں امام حسین دا سر اقدس نیزے دی نوک دے اتے اے۔ سیدہ زینب پاک دی نگاہ جو پئی اے، ظالم آپ دی لاش دے اتے گھوڑے کھڑے دوڑیندن۔ آپ نے ایویں چلخا دی آواز کڈھی ہے۔ آپ نے فرمائے، اے ظالم ابن سعد، خدا تیرا خانہ برباد کرے، توں ہیں جا غرق تھیویں، جیڑھے سینے دے توں گھوڑے بھڄیندا کھڑیں، اتھائیں نبی بوسے ݙیندا۔ عابد بیمار جیڑھے ویلے سیدہ دی چلخا دی آواز سݨی ہے، شمر دے قریب آئے، آ تے تلوار ماریس، اوندا خاتمہ کر ݙتس۔ شمر کوں پتہ لڳے، اے امام حسین دی آخری نشانی ہے۔ اپݨی فوج کوں آکھݨ لڳدے، ایکوں قتل کر ݙیو۔ ابن سعد منع کر ݙتس، آکھݨ لڳدے، اے فیصلہ یزید خود کریسی۔ ایݙوں ساری رات خیمے دے وچوں ݙسکیاں دیاں آوازاں آندیاں ریہن، یزید خوشیاں منیندے پن۔ مسلمانو، اہل بیت دا لٹیا ہویا قافلہ، اہل بیت دا لٹیا ہویا قافلہ اپݨے شہیداں دے روحاں دے فاتحہ پڑھدا میدان کربلا آلے پاسے روانہ تھئے۔ سیدہ زینب پاک نانے دے روضے آلے پاسے منہ کر تے عرض کیتے، یا رسول اللہ، یا رسول اللہ، اے ݙیکھو، اے ݙیکھو، تہاݙی امت تہاݙے نواسیاں کوں شہید کر ݙتے، ساݙے ہتھ ٻدھے ہوئن، ایں پردیس دے وچ ساݙا کوئی ہمراہ کائنی۔ جیڑھے ویلے قافلہ کوفے دے وچ پہنچے، سیدہ زینب پاک ݙٹھے، چاؤ سی سامان، گرمی the time ہے۔ سیدہ زینب پاک ایویں اچانک ݙٹھے تاں ایویں آواز آندی پئی ہے، ہک ٻڈھڑی سݙیندی آندی ہے، اے قافلے والے، ذرا قافلہ تاں روکو۔ اے قافلے والے، ذرا قافلہ تاں روکو۔ ابن سعد پچھدے ٻڈھڑی کنوں، اے ٻڈھڑی، خیر ہے؟ تیکوں ایں قافلے والیاں دے نال کیا کم ہے؟ ٻڈھڑی آکھݨ لڳدی ہے، اللہ واسطے میکوں ایں قافلے دے سردار کوں ملوا۔ مسلمانو، جیڑھے ویلے ٻڈھڑی سیدہ زینب پاک دے قریب آئی اے، تڑپ تے زمین تے ونڄ پئی اے۔ سیدہ زینب پاک اوں ٻڈھڑی کوں اٹھائے، پچھدے، اے ٻڈھڑی اماں، ایں پردیس دے وچ مدینے دے مظلوماں دے نال کیا کم پئے ڳئی؟ ٻڈھڑی آکھݨ لڳدی اے، سیدہ، غریب آں، محتاج آں، لیکن دل دے وچ اہل بیت دی محبت ضرور ہے۔ اے میݙا چند سکیاں روٹیاں، پاݨی دا برتن قبول کر گھنو، میݙے واسطے ذریعہ نجات ہے۔ سیدہ زینب پاک اے نذرانہ عقیدت قبول فرمائے تے ٻڈھڑی بار بار سیدہ دے چہرے تے ݙیکھدی ہے۔ سیدہ زینب پاک پچھدن، اے ٻڈھڑی اماں، بار بار کیا ݙیہدیں؟ ٻڈھڑی آکھݨ لڳدی اے، سیدہ، میکوں کجھ عرصہ تھی ڳئے، میکوں کجھ عرصہ تھی ڳئے، اللہ دے نبی دی پاک بیٹی سیدہ فاطمۃ الزہرا دے گھر دے وچ میں جھاڑو ݙینی ہم۔ میں آل رسول دے گھرانے دی خادمہ ہم۔ ہوں ݙینہہ میں زہرا پاک دی جھولی دے وچ ہک دھی ݙٹھی ہم۔ کہیں ویلے چا چا تے میں اوکوں کھݙیندی ہم۔ مسلمانو، جیڑھے ویلے سیدہ ٻڈھڑی دی اے ڳالھ سݨی اے، آپ دے اکھیں دے وچوں نیر آ ڳئن۔ ٻڈھڑی پچھدی اے، سیدہ روندے کیوں ہیوے؟ سیدہ روندے کیوں ہیوے؟ ٻڈھڑی پچھدی اے، سیدہ روندے کیوں ہیوے؟ سیدہ فرمیندن، جیڑھی توں زہرا دا، توجہ ہے؟ ٻڈھڑی آکھݨ لڳدی، سیدہ آہدی اے، جیڑھی توں زہرا دا ذکر کریندی ٻیٹھی، او بے وطن زینب میں تاں آں۔ ٻڈھڑی اے سݨدے تڑپ تے زمین تے ونڄ پئی اے۔ سیدہ اوکوں سینے دے نال لائے، سیدہ اوکوں سینے دے نال لائے۔ ٻڈھڑی آکھݨ لڳدی اے، آپ دی خدمت اچ میݙی اے درخواست ہے، کل کوں قیامت آلے ݙینہہ بے سہارے ہوسوں، ساکوں بھل نہ ونڄائے، میں گناہگار کوں اپݨی چادر تطہیر دے وچ جا ݙیوائے۔ سیدہ فرمیندن، تیں پردیس دے وچ اساں مظلوماں دی مہمان نوازی کیتی، میݙی دعا اے اللہ تیکوں ݙوہیں جہانوں سرخرو فرماوے۔ مسلمانو، جیڑھے ویلے قافلہ اڳاں روانہ تھئے، ٻڈھڑی تڑپ تے سیدہ دے قدماں تے ونڄ پئی اے، اپݨی جان اوں سیدہ دے قدماں دے وچ قربان کر ݙتی اے۔